ھۆرمەتلىك ۋەتەنداش، يۇقىرىدا لېكسىيەلىرىمىزنى كۆرۈپ ئۆتتۈڭلار. بۈگۈن سىلەرگە 2020-يىل 8-ئاينىڭ 12-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەندىشىم. ھەپتىگە چارشەنبە، ۋەتەندىشىم. ئېسىڭىزدە بولسا، بىز سىزگە لېكسىيە قىلىپ سۆزلىدۇق. 23-كۈنى 7-ئاينىڭ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو كالىفورنىيەدە نۇتۇق سۆزلىگەندە شۇنداق دېدى. ئەينى چاغدا پىرېزىدېنت رېيگان سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىدە رۇسىيەگە قارىتا ئىشىنىمىز، لېكىن ئەمەلىيلەشتۈرۈشنى تەلەپ قىلىمىز دېگەن. بۈگۈن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگوغا قاراتقان سىياسەتلىرىدە ياكى جۇڭگونىڭ بەرگەن ۋەدىلىرىدە ئىشەنمەيمىز، بىراق ئەمەلىيلەشتۈرۈشنى تەلەپ قىلىمىز. بۇ يەردە بىر ئۇقۇم پەرقى بار، ئىشىنىمىز، ئىشەنمەيمىز. ياۋروپاغا قارىتىلغان، رۇسىيەگە قارىتىلغان سىياسەتتە ئىشىنىمىز. مەن بۇ يەردە ئېيتىمەنكى، رېيگان شۇ ۋاقىتتا ئىشەنگەن، ئىشىنىشى كېرەك ئىدى. مەيلى كوممۇنىزم، مەيلى بولشېۋىك بولسۇن، رۇسىيە، سابىق سوۋېتلار ياۋروپا مەدەنىيىتىگە تەئەللۇق مەدەنىيەت مۇھىتىدا يېتىلىپ چوڭ بولغان دۆلەتنىڭ ئادەملىرىغۇ. مەيلى ئۇنىڭ ۋەھشىيلىكى ۋە ئۇنىڭ دىكتاتورىسى، مەيلى ئۇنىڭ كۇلاك-پۇلاكلىرى قويۇپ تۇرۇڭ. رۇس مىللىتى ياۋروپا مەدەنىيىتى مۇھىتىدا چوڭ بولغان مىللەتقۇ. شۇڭا رېيگان، پىرېزىدېنت رېيگان نېمە دېدى؟ سېنىڭ گەپلىرىڭگە ئىشىنىمىز. مۇشۇنداق ئاساسلار ئۈستىدە سېنىڭ گېپىڭگە ئىشىنىمىز. بىراق ئەمەلىيلەشتۈرۈشۈڭ كېرەك. بۇ شەرتنى قويدى. بۈگۈنچە جۇڭگو كومپارتىيەسى ياۋروپا مەدەنىيىتىدىكى جۇڭگو كومپارتىيەسى ئەمەس. سىز شۇنى كۆرۈۋېلىڭكى، بىر فېئودال جەمئىيەتكە، بىر فېئودال ئاسىيا جەمئىيىتىگە ياۋروپادىن ماركسىزمنى ئېلىپ كىردى دېسە، بۇ نېمە دېگەنلىك بولىدۇ، ۋەتەندىشىم؟ ئويلاپ بېقىڭە. بۇ يىلانغا پۇت ياساپ قويغاندەك بىر گەپ بولىدۇ. جۇڭگو مەدەنىيەت مۇھىتىدا ماركسىزمغا تۇپراق يوق. ماركسىزم نەزەرىيىسىگە تۇپراق يوق. ماركسىزم نەزەرىيىسىنى قوبۇل قىلالايدىغان ئاشقازان يوق. ماركسىزم، لېنىنىزم نەزەرىيىسىگە ئەمەل قىلالايدىغان تەپەككۇر يولىمۇ يوق. پەقەتلا ئالدامچىلىق، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئۇنىڭ سوتسىيالىزم دېگىنى، ماركسىزم دېگىنى، لېنىنىزم دېگىنى پەقەتلا ئالدامچىلىق، ۋەتەنداش. ئۇنىڭدا ئۇنداق تۇپراق يوق. ماركسىزم ئويلاپ كۆرۈڭ، ياۋروپانىڭ مەھسۇلاتى، ياۋروپا مەدەنىيەت مۇھىتىنىڭ مەھسۇلاتى. مەيلى ئۇنىڭ سىنىپىي كۈرەش، سىنىپلار تەلىماتى، كاپىتال، بۇ ئەسەرلەرنى قويۇپ تۇرۇڭ. بۇ بىر ئىزم سۈپىتىدە، بىر نەزەرىيە سۈپىتىدە ياكى بىر مۇنازىرە شەكىللىك مۇتالىئە سۈپىتىدە ياكى بىر ئىلمىي ماقالە ياكى ئىلمىي يېزىلغان كىتاب سۈپىتىدە ئۇ پەقەت ياۋروپا مەدەنىيىتىنىڭ مەھسۇلاتى. ئاسىياغا ئۇنىڭ ئۆزلەشمىكى، ئاسىياغا كىرىپ ئۇنىڭ سىڭىشى مۇتلەقە مۇمكىن ئەمەس. بۇ پەقەتلا جۇڭگو كومپارتىيەسى دېگەن مۇشۇ پارتىيەنىڭ قۇرۇلۇشى بىلەن تەڭلا ئوتتۇرىغا چىققان بىر خىل ئالدامچىلىق، خالاس. ھەم جۇڭگولۇقنى ئالداش، ھەم باشقىلارنى ئالداش. بۈگۈن كالىفورنىيەدە نېمە دېدى دۆلەت ئىشلار كاتىپى؟ ئىشەنمەيمىز. تۈگىدى. بىز جۇڭگولۇق نېمە دېسەڭ ئىشەنمەيمىز. نېمە ۋەدە بەرسەڭ ئىشەنمەيمىز. قانداق سودا قىلىمىز دېسەڭ ئىشەنمەيمىز. بازارنى ئېچىۋېتىمەن دېسەڭمۇ ئىشەنمەيمىز. يېپىۋېتىمەن دېسەڭمۇ ئىشەنمەيمىز. چۈنكى يېپىۋېتىمەن دېگەندە يېپىۋېتەلمەيسەن. چۈنكى ئۆزۈڭنىڭ ئېھتىياجى شۇ. ئېچىۋېتىمەن دېگەندىمۇ ئېچىۋېتەلمەيسەن، چۈنكى ئۆزۈڭدىكى جۈرئەت شۇنچىلىك. مۇمكىن ئەمەس. بىز ساڭا ئىشەنمەيمىز. بىراق سەن شۇنى دېدىڭمۇ، ئەمەلىيلەشتۈرۈشۈڭ كېرەك. شۇڭا رۇسىيەگە نىسبەتەن رېيگان ئېيتتى، ئىشىنىمىز. جۇڭگوغا نىسبەتەن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئېيتتى، ئىشەنمەيمىز. مەن سىلەرگە ئۇزۇندىن بېرى سۆزلەپ كەلدىم، ۋەتەندىشىم، دەۋر دېدۇق، رېيگان دەۋرى دېدۇق، رېيگان ۋاقىت، زامان دەملىرى دېدۇق. شۇ دەملەردە ئىشىنىمىز. لېكىن سابىق سوۋېتلار بۇنى ئەمەلىيلەشتۈرۈشۈڭ كېرەك. ئەمدىلىكتە پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ۋاقىت زامان دەملىرىدە دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو دېدىكى، ئىشەنمەيمىز، غەلەت. جۇڭگولۇق بەرگەن ۋەدەڭ غەلەت. سۆزلىگەن سۆزلىرىڭ غەلەت. قىلىمەن دېگەن ھەرىكەتلىرىڭ غەلەت. چۈنكى سەن ئۆزۈڭ ۋەدەڭدە تۇرىدىغان دۆلەت ئەمەس. لەۋزىڭدە تۇرىدىغان دۆلەت ئەمەس. ھەممىسى غەلەت. ئىشەنمەيمىز. بىراق سەن شۇنداق دېدىڭمۇ؟ ئەمەلىيلەشتۈر. ئەمەلىيلەشتۈر، ئەمەلىيلەشتۈرۈشۈڭنى تەلەپ قىلىمىز. قېنى؟ مەسىلەن، ئەمەلىيلەشتۈرىدىغان مەسىلىلەر نېمە؟ بەرگەن ۋەدىلەر نېمە؟ بازارنى ئېچىۋېتىش، ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى ياخشىلاش، ياڭ جيېچى ئېيتقاندەك ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىنىڭ مۇقىملىقىنى قوغداش ياكى مىنىستىر ۋاڭ يى ئېيتقاندەك نېمە؟ ھەممە مەسىلىنى ئۈستەل ئۈستىگە قويۇپ سۆزلىشىش، ھەممىسى غەلەت. ئىشەنمەيمىز. بۈگۈنكى گەپ ئىشەنمەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئاخىرىدا ماقالە يازغۇچى، ھېلىقى ماقالىنى يازغان ئادەم نېمە دەپتۇ؟ زامان ئۆزگىرىۋاتىدۇ. سىزگە ھەم شۇنداق تۇيغۇڭىزدا بار، كۆرۈۋاتىسىز، بىزگە ھەم شۇنداق تۇيغۇمىزدا ھەم كۆرۈۋاتىمىز. بۇ ۋەزىيەتنى توسۇپ قالغىلى بولمايدۇ. مەسىلەن، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى شۇ ھالغا كەلدى، ئەمدى بۇنى توسۇپ قالغىلى بولمايدۇ. يۇقىرىقى سۆزلەر، يۇقىرىقى پىكىرلەرگە ئاساسلانغاندىمۇ، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى ئاۋۋالقى دەۋرگە، ئاۋۋالقى مۇناسىۋەت دەۋرىگە ھەرگىز قايتالمايدۇ. چۈنكى ئۇ دەۋر ئالدامچىلىق بىلەن باشلانغان، ئالدامچىلىق بىلەن مەشغۇلات ئېلىپ بارغان دەۋر. بۇ دەۋرگە ئىشەنمەيمىز. ئەمدى ئۇ دەۋرگە ھەرگىز قايتىپ بارمايمىز. شۇڭا زامان ئۆزگىرىۋاتىدۇ، ۋەزىيەتنى توسۇپ ئالغىلى بولمايدۇ. بۇ تارىخىي ئۆزگىرىشنىڭ ھارپىسىدا سەن ئادالەتنى ياقىلايدىغان مەتبۇئات ئەتراپىدا تۇرغىن، دەپتۇ. ماقالە ئاپتورى بەلكى ئۆزى مەتبۇئات خادىمى بولسا كېرەك. قىزىل خاندانلىق، يەنى قىزىل ئىمپېرىيە، جۇڭگو ئىمپېرىيەسى خۇددى سوۋېتلەرگە ئوخشاشلا تېزلىك بىلەن پەردە چۈشۈرىدۇ. يەنى خۇددى سوۋېتلەر ئىمپېرىيەسىگە ئوخشاشلا تېزلىك بىلەن گۇمران بولىدۇ. قانداق گۇمران بولغان بولسا، شۇنداق گۇمران بولىدۇ. بۇ يەردە پەرق شۇ، پەرق باركەنكى، ۋەتەنداش، مەن دېدىمغۇ باشتا، روسىيە، ياۋروپا مەدەنىيىتى ئېسىڭىزدە بولسۇن. ئۇنىڭ ئاسىيا تەرىپى ئۇ ئىككىنچى گەپ. ئۇ ياۋروپا مەدەنىيىتىگە تەئەللۇق مىللەت. روسىيە بىرىنچىسى قانداق مىللەت؟ ياۋروپادا بىردىنبىر دېمىسەممۇ، بۈيۈك ئەدەبىيات مىللىتى، بۈيۈك ئېستېتىزملىق ياكى گۈزەللىككە ئىزلەنگۈچى مىللەت. ئەدەبىيات بىلەن دۇنيانى زىلزىلىگە كەلتۈرگەن مىللەت. ياۋروپا مىللىتى. شۇڭلاشقا بىز ئېيتىمىزكى، ۋەتەنداش، ئەمدى ھازىر بۈگۈنكى سۆزىمىزنى، لېكسىيەمىزنى سىزگە تاپشۇردۇق. رېگان دېدى، ئىشىنىمىز، ئەمەلىيلەشتۈرۈشنى تەلەپ قىلىمىز. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو دېدىكى، بىز ساڭا ئىشەنمەيمىز، ئەمەلىيلەشتۈرۈشنى تەلەپ قىلىمىز. ئاخىرقى بىر ئابزاستا ئاشۇنداق سۆزلىنىپتۇ. ئەمدى باشتا ئېيتقاندەك، ھېلىقى نېمە، جۇڭگونىڭ باياناتچىسى جاۋ لىجيەن نېمە دەيدۇ؟ بىر دۆلەتنىڭ مىنىستىرى، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مىنىستىرى ھازىر تەيۋەننى زىيارەت قىلسا، بۇ شەخسىي، يەنى خۇسۇسىي سىياسىي مەنپەئەت ئۈچۈن. مۇشۇنداقمۇ باياناتچى بولامدۇ دۇنيادا، ۋەتەنداشى؟ ھە، بىر دۆلەت، تاڭ تاڭ دېگوجا دەيدىغۇ. قالتىس مېنىڭ دۆلىتىم دەپ چىقتىغۇ. قالتىس مېنىڭ دۆلىتىم. مۇشۇ دۆلەتنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ئاشۇنداق گەپ قىلامدۇ، ۋەتەندىشىم؟ شۇڭا بۈگۈنكى لېكسىيەنى شۇنداق سۆزلەپ، شۇنداق تەھلىل قىلدۇقكى، ۋەقەلەر تەرەققىي قىلىپ شۇ يەرگە يەتتىكى، ئەمدى ئالدىمىزدىكى 8-ئاي دەيدۇ، 15-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىنىڭ سودا سۆھبىتى. بۇ گەپ تۇيۇقسىز ئوتتۇرىغا چىقىپ قالدى. ئارىلىقتا بىز ئىمزالىغان كېلىشىمى ئىناۋەتسىز ھېچنېمىگە دال بولالمايدۇ دېگەن گەپلەر ئوتتۇرىغا چىققان ئىدى. ئەينى چاغدا ئۆتكەن يىل 9-ئاينىڭ 20-كۈنلىرى ئەتراپىدا پىرېزىدېنت بۇش بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا مۇخبىرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا شۇنداق دېگەن ئىدى، بەك چىرايلىق سۆزلىگەن ئىدى. ئىككىنچى قېتىملىق سۆھبەت، جۇڭگو بىلەن ئېلىپ بېرىلىدىغان سۆھبەت شياڭگاڭ مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى ۋە كىشىلىك ھوقۇق مەسىلىسى دەۋر قىلىدۇ. مۇشۇ مەزمۇنلار بويىچە سۆزلىشىمىز دېگەن. لېكىن خىتاي يېنىۋالدى. پۇچۇم دېۋالدى. قوشقانغا ئولتۇرۇۋالدى. لەۋزىدە تۇرمىدى. بۈگۈن شۇڭا ئامېرىكىدا قانداق گەپ ئوتتۇرىغا چىقتى؟ ئىشەنمەيمىز. بىراق ئەمەلىيلەشتۈرۈشۈڭنى تەلەپ قىلىمىز.